انحاظ یا رسول صلی اللہ علیہ وسلم مومن مردن کیا ون مومن مردن پنہ نظر تھو جگائے پنہ نظر جو بن کن تھاون مجھ باسان ونکن کس دورس مجھ چیز زیادہ ضرورت ونکس اگر انسان نا بازرس مز یا گھر نیرت خاص کر بازر مجھ زیادہ برا حالت گامن مجھ تھوڑا خوش گھن رت کالس مجھ تہوارہن ماجن بنن کورن ون پھرن اصل لگن اللہ تعالیٰ کن گھر شکر پڑھن یہ بازر ہز حالت چاہے تر گام تور اکثریت ونان سارے ون ہدایت کور ربن تم خاص کیا چاہے گام کور آس بن بازر پڑھنے وسمت یا بدل کن خطر ملازمت خطر وسمت یا شہرچ اگر مسلمان نا ایمانس خطرہ اگر نہیں ربس منگے کہ مدد کر ربا یہ حالت مز ایمان روزی سلامت آج زبردست خطرہ امہ چیزو توے آو مومن مسلمان ون کلام مجید کے حوالے پنہ چشم تھو بن کن توے در حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نصیحت پیغمبر صلی اللہ علیہ وسلم فرموس یا علی رضی اللہ تعالیٰ عنہ بوجھو میانے صحابیون طریق رتن والو یہ طریق پکناون والو اگر تے کنسی خاتون کن اکلٹ بے نظر پنہ نظر جگوائزو اگر تو گرس مجھو گری دور چھو تے پیو کس کے نظر تے ترو شیطان وسوس اللہ تعالیٰ بچین پرت مسلمانس مثال تے ترو شیطان وسوس غلط کرنا تے پیو غرض خاندار یار اسلام چھ ونن علی وز گس واپس یہ حاجت چھ کر حلال طریقس من یہ حلال طریقس من یہ چیز کر چانن چشمن بخش اللہ تبارک و تعالی با پردگی چونس دلس بخش سکون تے قرار تے کائنات چوسی غیر محرم کن غلط نظری یوں چھ بچاؤ تھوت اسلام مگر کاش اس اسلام اس پر پکڑ ول بنہاؤ کاش اس مانن ول بنہاؤ پت کرنا تندو سے کافر بیان یا لیتنی کنت ترابا انکار کرن ول بنن یم کفر کرن ول بنن تم ونن تندو ربس یا لیتنی کنت ترابا یہ عذاب چکن رب سن تم سے کاش مت آساو کاش اس انسان آساو کہ تم سخت عذاب رب سنشن تم رب اس کت بنائے انسان کاش اس مت آساو ونکس میرے ہن سختی ونکس میرے ہن تکلیف بہرحال مسلمانوں تقریباً 5 منٹ علاوہ معاف کرزو یورا اشار ٹائم کو زیادہ موضوع انکمپلیٹ اللہ تعالیٰ یہ انشاءاللہ مقدر رسمن سائے بے کن ساتھ کرو امش باقی ہان بیان انشاءاللہ